نہ توں تیار تھیندیں، نہ کنی تیار تھیندی۔ 2 گھنٹے تھی ڳن، کنی نی پکی۔ اڳوں بکواس نہ کر، میں تیکوں آہدا پیاں۔ بھونکدی ہے موٹی چنڈی۔ میݙے پیر اتے نانگ کیوں نہ لڑیا ہا، جیڑھے میں تیݙے نال شادی کیتی ہامی، او وی گھروں بھڄ کے۔ لکھ لعنت میݙے اتے تے لکھ لعنت تیرے اتے۔ اے، کیا اے؟ پکاٹا کڈھݨیاں آندے نی۔ ایہ کجھ نی وی آندا، ایہ ݙکھ کھا ڳئے میکوں۔ میں تیکوں آہداں تمیز نال ڳالھ کر، بدتمیز نہ ہووے تاں۔ نہ توں میݙا نانا لڳدیں، تمیز نال ڳالھ کراں۔ لکھ لکھ لعنت ای، تمیز نہیں رہ ڳئی خاوند نال ڳالھ کرݨ دی۔ میں ایں علاقے دا شریف آدمی ہاں، شریف آدمی۔ جیڑھے پاسوں جو لنگھاں، وݙے توں وݙا ناظم میݙے ادب وچ کھڑا تھی ویندے۔ پتہ میکوں کیوں کھڑے تھیندے ہوسن؟ کیوں کھڑے تھیندن؟ آہدے ہوسن پہلے بے غیرت لنگھ ونڄے، ول اساں لنگھسوں۔ ہائے، اوئے میں بے غیرت ہاں؟ نہ ٻیا تیݙی فوٹو شرافت خانے چ لڳی ہوئی ہے۔ تیݙی وجہ نال، تیݙی وجہ نال ہک ݙیہاڑے میں خودکشی کر گھنساں۔ جلدی کر، دیر نہ کر، منٹ توں پہلے خودکشی کر۔